السلام عليكم ورحمة الله. ازاي طلبة الصف الثالث الاعدادي؟ هناخد مع بعض النهاردة ان شاء الله في الدرس الثالث والرابع فينا 2 الوحدة 9. طبعا يا ريت قبل ما ابدأ الشرح ما تنساش الاعجاب بالفيديو والاشتراك في القناة ليصلك كل جديد. نبدأ مع بعض. produce produce solar energy solar energy solar panels solar panels greenhouse greenhouse البيت الزجاجي اللي هو الايه الصوبة لزراعة الايه النباتات. winter pines winter pines water wheel water wheel earthquake earthquake air conditioning air conditioning green green ski ski power power remote control remote control produce يعني ينتج earthquake زلزال air conditioning يعني تكييف الهواء green يعني تكييف الهواء green يعني يتعلق بحماية البيئة أو نظيف greenhouse اللي هو الإيه البيت الزجاجي لزراعة النباتات the weather is hot الطقس بيكون حار please turn on من فضلك شغل الإيه the air conditioning air conditioning اللي هي إيه تكييف الهواء air conditioning the sun is a source of A energy الشمس بتكون مصدر لطاقة الإيه طبعا لطاقة إيه طبعا لطاقة نظيفة يبقى green energy green energy we use A to grow plants بنستخدم إيه لزراعة النباتات طبعا greenhouse اللي هو البيت الإيه الزجاجي greenhouse The A destroyed the city اللي دمر المدينة طبعا earthquake يعني الزلزال earthquake earthquake village village frightened frightened surprised surprised electricity electricity accident accident absorb absorb pollution pollution plan plan summary summary factory factory parts parts fossil fuel fossil fuel landfill landfill site site Denmark Denmark ton ton message message worker worker totally totally environment environment superhero superhero ability ability promise promise reduce reduce specially specially whip post Web post, fridge, fridge, screen, screen, own, own, the country, heating, heating, diagram, diagram, oven, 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 electric car, تصرفات الأفعال. Pring, prot, prot. Pring, prot, prot. بعد كده definitions التعريفات الكلمات المهمة air conditioning يعني تكييف الهواء air conditioning a machine that makes the air in a room stay cool or warm هي آلة بتجعل الهواء اللي موجود في الغرفة ان هو يكون ايه يعني لطيف او هادئ وايه او دافئ يعني بارد cool يعني بارد و a warm إيه دافئ destroy يدمر damage something to so badly that you cannot repair it إن أنت تدمر شيء بدرجة كبيرة لدرجة إن أنت إيه لا تستطيع أن تصلحه مرة أخرى promise يعد say will do something إن أنت تقول إن أنت سوف تفعل شيء يبقى اسمها إيه promise power قوة أو طاقة special ability to do something
قدرة خاصة أو مميزة إن أنت تفعل شيء معين. produce make or create إن أنت تصنع أو إيه أو تخلق حاجة. produce ينتج. solar energy طاقة شمسية. energy from the sun هي الطاقة اللي بتيجي من الشمس. renewable energy renewable energy طاقة متجددة. natural energy that doesn't disappear or burn when you use it هي طاقة طبيعية لا تختفي أو تحترق عندما تستخدمها. burn يعني تشتعل. remote control جهاز التحكم عن بعد. a machine that you cannot control from far away that you can control from far away هي لا تستطيع أن تتحكم فيها من مسافة بعيدة. remote control simple easy to understand بسيط يعني سهل الإيه الفهم. هنا collocations الكلمات بيجي مع أفعال معينة. produce pollution produce energy have a plane make electricity save electricity cause problems طبعا عارفين ان السينونيم هو مرادف الكلمه, اما الانتونيم هو عكس الايه الكلمتين دول. frightened معناها afraid او scared عكسها brave. easy معناها simple عكسها complicated او complex. make معناها produce او create عكسها consume. expensive معناها achieve sorry inexpensive معناها cheap عكسها expensive. destroy معناها damage عكسها repair أو fix أو my أو sorry أو mend. repair fix mend يصلح. agree معناها accept عكسها disagree أو refuse. البريفكس بتيجي في أول الكلمة, أما suffix بتيجي في نهاية الكلمة. عندنا ال ER دي عبارة عن suffix. ال ER بتحول الفعل الاسم يعني work worker عامل. ال APLE اللي هي able بتمعناها قدرة على, دي بتحول الفعل الايه لصفة. sustainable يعني مستدام. طبعا الشان اللي هي TION ديت بتحول الفعل الايه لاسم لنون. organization يعني منظمة او مؤسسة انها تحولت لايه لاسم. expensive يعني غالي الثمن. طيب لو ضفت لها ان في الاول يبقى انا هنا بعكس الكلمه inexpensive, يبقى انا بجيب هنا الايه الانتونيم اوف ذا ايه اوف ذا ادجكتيف عكس كلمه expensive inexpensive. طيب agree يوافق, disagree لا يوافق, يبقى انا عكست الايه المعنى. يبقى in with this بتعكس الايه المعنى inexpensive with disagree. هنا عندنا general notes يعني ملاحظات عامة على بعض الكلمات. عندنا live و life و living و alive و lively. live life living alive و lively. live يعني يعيش, ده الverb الفعل. my sister lives in بنها يعني أختي تعيش فين في بنها. أما live يعني مباشر, live معناها مباشر, دي الصفة adjective. the match is live now it has started المباراة بتكون مباشرة الآن هي إيه بدأت. أما life اللي هو الاسم النون. the poor live a difficult life الفقراء بيعيشوا حياة إيه صعبة. أما living يعني المعيشة, living المعيشة. he is working hard to improve his living يعني هو بيعمل بجد ليحسن إيه معيشته. يبقى living هنا معناه إيه المعيشة. أما كلمة alive دي صفة معناها حي أو على قيد الحياة. the snake is still alive يعني الثعبان مازال على قيد الحياة. it isn't dead هو ليس ميت. أما lively يعني حيوي, دي صفة. سالم has a lively mind he thinks actively سامي لديه عقل حيوي أو نشط, هو بيفكر بنشاط طريقة نشيطة. ماوس يعني فأر. ماوسز فئران اللي هي الايه الفرات بتاعت الكمبيوتر. اما ماوس هنشوف الفرق بينهم ماوس وماوسس ومايس. ماوس I saw mouse in the garden يعني انا رأيت فأر هنا حيوان في الحديقة.
وليها معنى تاني my computer mouse is broken، يعني فارة الكمبيوتر بتاعي بتكون ايه مكسورة. اما mouses معناها فارات الكمبيوتر، يبقى جمع ماوس اللي هي فارة الكمبيوتر جمع ايه mouses. I have two more mouses for my laptop، يعني انا عندي 2 ماوس للايه لللابتوب. طيب جمع ماوس فار ايه؟ جمعها مايس. two mice live in my kitchen، ينفعش اقول two mouses live in my kitchen، لا two mice live in my kitchen يعني يوجد، يعني في فارين، يوجد فارين عايشين فين؟ في المطبخ، في مطبخي. يبقى جمع ماوس فار مايس. اما قال الفارة بتاعت الكمبيوتر اسمها ايه جمعها ماوسز. اخدنا stop من الافعال اللي بيجي بعدها فعل في اي ان جي او تو المصدر على حسب المعنى، يعني stop to يتوقف لكي ان هو مثلا يعمل حاجة، اما stop والفعل في اي ان جي يعني توقف عن عمل الشيء ده، يعني ما عادش بيفعله. يبقى stop to يتوقف لعمل الشيء. اوكي اما stop والفعل في اي ان جي يعني توقف نهائي، يعني ما عادش بيعمل الفعل ده. on the way the driver stopped to have a sandwich، في الطريق السائق توقف لكي يشتري ساندويتش. طيب he stopped smoking because he had a lung disease، هو توقف عن التدخين يعني امتنع عنه نهائي، يبقى اي ان جي يبقى امتنع نهائي لان هو كان عنده ايه مرض في الرئه. هنا عندنا تعبيرات وحروف جر مهمه جدا. find an answer to، find an answer to، use renewable energy، use renewable energy، do well، do well، get it right، get it right، ski down، ski down، keep your house cool، keep your house cool، list often، list often، turn on، green electricity، green electricity، get used to، get used to، give up، give up، easy to understand، easy to understand، become clean، become clean، worried about، worried about، go shopping، go shopping، move around، move around، form of transport، form of transport، use the most electricity، use the most electricity، live a simpler life، live a simpler life. نص الريدنج عندنا اسمه The Iron Woman. The Iron Woman يعني المرأة الحديدية. One day في يوم من الأيام a girl called Lucy was surprised، بنت كانت تسمى لوسي كانت مندهشة. To see the Iron Woman، إن هي ترى الإيه المرأة الحديدية. She was enormous، هي كانت ضخمة. With big red eyes، ولديها عينين إيه لونها طبعا كبير، العينين بيكونوا كبيرة ولونها إيه أحمر. Lucy was frightened، لوسي كانت خائفة. But she found that the woman wanted Lucy to help her، لكنها وجدت إن المرأة أرادت إن لوسي إن هي إيه تساعدها. Lucy's father worked at a factory، والد لوسي كان بيعمل في مصنع. And the iron woman asked her، والمرأة الحديدية سألتها where the factory was، أين كان الإيه المصنع، سألتها عن مكان المصنع. Pollution from the factory was killing all the fish in the river، التلوث اللي كان موجود من المصنع كان بيقتل كل الإيه السمك في النهر. So she wanted to destroy it، لذلك هي أرادت أن إيه أن تدمره، اللي هو الإيه المصنع the factory. The Iron Woman had special powers، المرأة الحديدية كان لها قدرات خاصة. So that she was able to make all the factory workers become fish، لدرجة ان هي كانت قادرة ان هي تجعل كل عمال المصنع يصبحوا ايه اسماك. The workers all had to live in the river، كل العمال بدأوا ان هم كانوا بيعملوا في النهر، بيعيشوا في النهر. And they started to understand how difficult life was for the fish، وبدأوا ان هم يفهموا الى اي مدى، how difficult يعني الى اي مدى الحياة كانت صعبة بالنسبة لمين، للسمك. Lucy wanted to help the iron woman، Lucy كان لوسي ارادت ان هي تساعد المرأة الحديدية. But
She was worried about her father. لكنها كانت قلقة بشأن والدها. So after the Iron Woman left, لذلك بعدما غادرت المرأة الحديدية, Lucy called a boy called Hogarth. Hogarth. Lucy تحدثت مع ولد اسمه Hogarth. He was friends with the Iron Woman. هو كان صديق للمرأة الحديدية. If you brought the Iron Man here, said Lucy, لو أنت أحضرت المرأة الحديدية هنا, لوسي قالت كده, we could find an answer to the problem. يمكننا أن أجد إجابة للمشكلة. The next day, في اليوم التالي, Lucy met Hogarth and the Iron Man at the factory. طبعا هو كان على صداقة مع الأيرون مان, سوري, الأيرون مان اللي هو الرجل الحديدي. بعد كده Lucy met Hogarth and the Iron Man at the factory. Lucy قابلت Hogarth والرجل الحديدي في المصنع. When the Iron Woman arrived, عندما وصلت المرأة الحديدية, the Iron Man told her that he had a plan. الرجل الحديدي أخبرها أن هو عنده خطة. Soon, بعد ذلك, the Iron Woman let them become people again. المرأة الحديدية سمحت لهم أن هم يصبحوا يعني بشر مرة أخرى أو بني أدمين مرة تانية. They could play, they could stay people if they promised. يمكنهم أن هم يظلوا ناس, يعني بشر, if they promised, لو هم وعدوا, that the factory wouldn't produce any more pollution. لو وعدوا أن المصنع ما ينتجش تلوث مرة أخرى. Any more يعني ما عادش ينتجوا تلوث. They all agreed and the river became clean once more. طبعا كلهم وافقوا والنهر أصبح نظيف مرة مرة أخرى. A large factory in Denmark has an inexpensive way of producing renewable energy. مصنع ضخم في الدنمارك كان له طريقة غاية يعني رخيصة لإنتاج الطاقة المتجددة. It burns rubbish, بيحرق الكمامة. If the factory didn't burn the rubbish, لو المصنع لم يحرق الكمامة, it would go to landfill sites. طبعا هتذهب لمواقع إلقاء الكمامة. By burning the rubbish, بإحراق الكمامة, طبعا by حرف جر بجيب بعض الفعل في ing, the factory produces enough electricity. المصنع بينتج طاقة كافية for 150,000 homes. بينتج كهرباء ل150,000 بيت. In the factory, if the factory burned fossil fuels to make this electricity, لو المصنع أحرق يعني الوقود الحفري لإنتاج الكهرباء, it would produce a lot more greenhouse gases. طبعا ده هينتج الكثير من غازات الاحتباس الحراري. There is a garden on the roof. يوجد حديقة على على السقف of the factory, سقف المصنع. The plants there absorb some of the air pollution that comes from the factory. طبعا النباتات اللي هناك بتمتص بعض من التلوث الهوائي اللي بينتج من من المصنع. You can also ski down the roof. Isn't that amazing? يمكنك أيضا أن تتزلج على السقف. هل هذا ليس رائع؟ What do you do to help the environment? ماذا تفعل لكي تساعد البيئة؟ Have you given up anything? هل تخليت عن عمل شيء معين؟ We are using the air conditioning less often. نحن نستخدم تكييف الهواء بشكل أقل. In summer, في الصيف, when it's very hot, عندما يكون الجو حر جدا, that's difficult. الأمر بيكون صعب, especially at night, خاصة في الليل. But you get used to it. لكنك بتصبح معتاد على ذلك. We can't use our computer less often. لا يمكننا أن نستخدم الكمبيوتر بطريقة أقل. Though, مع ذلك, because we need it for work. لأن احنا محتاجينه للعمل. طبعا ده الشخصين دول دومان جوليا from USA. بعد كده عندنا ساوسن من ايجيبت. I always used to get the newest phone.
أنا دايما كنت معتادة أن أنا يكون عندي الهاتف الأحدث. I've stopped doing that now. توقفت عن عمل هذا الآن. Because it isn't sustainable. لأن هذا إيه؟ ليس طبعا صديق للبيئة. Oh, and now I use rechargeable batteries for the TV remote control and my computer mouse. والآن أنا بستخدم بطاريات، يعني طبعا بطاريات بيقعد شحنها لإيه؟ لريموت التلفاز، وكمان لإيه؟ الماوس الكمبيوتر بتاعي. بعد كده Greta from Australia. I live in the country. أنا بعيش في الريف. And I need to have a car. ودايما محتاجة أن يكون عندي سيارة. I have got an electric car. طبعا أصبح عندي سيارة كهربية إلكترونية. Because it's greener. لأنها أكثر صداقة للبيئة. Also I always take a reusable bag when I go shopping. ودايما باخد معايا طبعا يعني حقيبة يعاد استخدامها مرة أخرى عندما أذهب للإيه التسوق. يبقى دي things you do to help the environment. بعد كده عندنا الشخصين دول من فرنسا. We are going to give up living in the city. نحن سوف إيه نتخلى عن العيش في المدينة. Because we want to grow our own vegetables. لأننا نريد أن نزرع خضرواتنا الخاصة. And live a simpler life. ونعيش حياة أبسط. If we stayed in the city, لو إحنا يعني فضلنا في المدينة, we wouldn't be able to do that. لن نكون قادرين على فعل ذلك. What did you think of the story, Dina? ماذا تعتقد, إيه رأيك في القصة يا دينا؟ What do you think of, يعني إيه رأيك في كذا؟ I like it, يعني أنا أحببتها. I think the message is easy to understand. أعتقد أن الرسالة سهلة أن إحنا إيه نفهمها. Factories shouldn't produce pollution. لا ينبغي للمصانع أن تنتج الإيه تلوث. I agree, أتفق معك. But the Iron Woman, طبعا ده عن الإيه الأيرون وومن اللي حولت الناس لسمك وخلتهم يعيشوا في النهر, بعد كده رجعتهم بشر تاني لما وعدهم أنهم يتوقفوا عن الإيه التلوث. لكن but the Iron Woman wanted to destroy the factory. لكن المرأة الحديدية أرادت أن تدمر المصنع. I don't think that is right. لا أعتقد بأن هذا صحيح. If we didn't have factories, لو إحنا ما عندناش مصانع, we wouldn't have so many things to buy in the shops. مش هيكون عندنا أشياء كثيرة نشتريها في الإيه المحلات. That's why the Iron Man had a different plan. لذلك okay, that's why, يعني نتيجة لذلك, يعني عشان كده الرجل الحديدي كان عنده خطة مختلفة. He didn't want to destroy the factory. لم يكن يريد أن يدمر الإيه المصنع. That's right. هذا صحيح. Some of the factory workers probably didn't like the pollution. بعض من عمال المصنع احتمال إن هم لم يكونوا يحبوا الإيه التلوث. But if they didn't work at the factory, لكن لو لم يعملوا في المصنع, they wouldn't have any money. لم يكن عندهم أي أموال. But Judy, when they became people again, لكن هل يعني لما هم أصبحوا بشر مرة أخرى, they promised that the factory wouldn't produce any more pollution. هم وعدوا إن المصنع لن ينتج تلوث مرة أخرى. So his plan was a good one. لذلك خطته كانت إيه جيدة. That's true. هذا صحيح. How do you think they made the river clean once more? كيف تعتقد ان هم جعلوا النهر نظيف مرة اخرى؟ The factory started to use renewable energy. Perhaps احتمال ان المصنع بدأ في استخدام طاقة متجددة. You are right, انت محقة. You are right, انت محقة. If the factory used renewable energy, لو المصنع استخدم طاقة متجددة, it wouldn't produce pollution, يعني مش هينتج تلوث. And if it didn't produce pollution, ولو ما انتجش تلوث, then everyone would be happier. كل شخص هيكون إيه سعيد. طبعا كل ده على حالة F الإيه التانية. حالة F التانية بعد F بجيب ماضي بسيط, والناحية التانية بجيب إيه could والمصدر أو could أو might. تحور ما بين إنجي وهنا. هنا have you seen this diagram of what uses most electricity in the home?
هنا هل انتي شفتي الرسم البياني ده لإيه اللي بيستخدم كهرباء أكثر في المنزل؟ No I haven't، يعني لا لم إيه لم أرى. What does it say؟ ماذا يقول؟ What does it say لما أسأل عن إيه حاجة؟ It says that air conditioning and heating use the most electricity. بيقول إن تكييف الهواء والتدفئة بتستخدم الطاقة الأكثر الكهرباء أكثر في المنزل. In fact these use nearly 50% of the home's electricity. في الحقيقة إن هما بيستخدموا حوالي 50% من كهرباء الإيه المنازل. That's a lot، هذا كثير. What uses the second most؟ إيه تاني حاجة بتيجي بعدها؟ Hot water، المياه الساخنة. That uses about 15% of the home electricity. طبعا بتستخدم حوالي 15% من كهرباء المنزل. What about things in the kitchen؟ ماذا عن الأشياء في المطبخ؟ Don't they use much electricity؟ هل لا يستخدموا كهرباء كثيرة؟ They don't use much electricity. They don't use very much، يعني هم لا يستخدموا الكثير. The fridge and the oven both use about 4%. التلاجة والفرن بيستخدموا حوالي 4%. That's interesting، هذا رائع. And what about the TV and computer؟ وماذا عن التلفاز والكمبيوتر؟ Televisions use about 33% and computers about 1%. التلفاز بيستخدم 3% والكمبيوتر حوالي 1%. Okay, so if I wanted to save electricity, I would use less air conditioning and heating. حسنا، إذا ما أردت أن أحفظ وفرة الكهرباء هعمل إيه؟ هستخدم تكييف أقل وتدفئة أقل. That's right، هذا صحيح. Oh and turn off the lights too، وأغلق طبعا الأضواء أيضا. They use about 12% of the house's electricity، دول بيستخدموا حوالي 12% من طاقة أو كهرباء المنازل. ده درس النهاردة ناخد تدريب عليه. To me TA means damage something so badly that you cannot repair it، إن أنت تدمر شيء طريقة بالغة لدرجة ان انت لا تستعمله مرة اخرى تستطيع اصلاحه، يبقى destroy يدمر. If you aim to do something you will definitely do it، لو انت قايل الفعل شيء بالفعل ان انت هتعمله، يبقى if you promise وعدت ان انت تعمل شيء. Means a natural energy that doesn't disappear or burn when you use it، معناها الطاقة الطبيعية التي لا تختفي أو تحترق عندما تستخدمها. طبعا دي renewable energy، الطاقة المتجددة. The word make can give a similar meaning to the word، كلمة make ممكن تكون نفس معنى كلمة إيه produce ينتج. My parents often agree with me on the suggestions that waste time. What is the missing prefix؟ طبعا والدي دايما غالبا حاجة يعني يتفق أو يختلف معي على الاقتراحات اللي بتضيع الوقت. ايه البريفكس؟ الكلمة اجري مختفي. يختلف يعني ايه؟ او لا يتفق، ديساجري. دايما بيختلفوا معايا الاقتراحات اللي بتضيع الوقت. The synonym of enormous، معنى كلمة enormous ضخم، معناها ايه؟ massive، عملاق. The problem seems complicated، المشكلة تبدو معقدة. It isn't a at all، طبعا هي ليست سهلة على الإطلاق، يبقى it isn't a simple، ليست بسيطة. This factory doesn't produce any pollution، هذا المصنع لا ينتج أي تلوث. It's a project، طبعا green project يعني مشروع إيه نظيف محافظ على البيئة. He's clever at fixing cars، هو جيد في إصلاح السيارات. The word fixing معناها، كلمة fixing معناها إيه؟ repairing، إصلاح. In sunny places، في الأماكن المشمسة، they can get electricity from energy، طبعا هما في الأماكن المشمسة ممكن إن هما يحصلوا على الكهرباء من الطاقة الإيه؟ solar energy، من الطاقة الشمسية. It's a natural disaster that causes many problems and damage، كارثة طبيعية بتسبب مشاكل كتيرة والدمار. طبعا إيه؟ earthquake اللي هو الإيه؟ الزلزال، earthquake. A machine that makes the air in a room stay cool or warm، آلة بتجعل الهواء في الحجرة لطيف بارد أو دافئ. طبعا إيه؟ الـ air conditioning، التكييف.
is a special ability to do something. قدرة معينة على فعل الشيء. دي power, طاقة, قوة. power. control is a machine that you can control from far away. طبعا الريموت كنترول ده عبارة عن ايه؟ ألا يمكنك أن تتحكم في الحاجة عن ايه عن بعد. solar farms produce green energy. المزارع الشمسية بتنتج طاقة نظيفة. معنى كلمة produce make. the prefix a can be used to form the opposite of expensive. عايزين عكس كلمة expensive طبعا تبقى ايه؟ inexpensive. inexpensive يعني غير ايه؟ غالي, يعني رخيص الثمن. the antonym of the word frightened, عكس كلمة frightened, عكس خايف ايه؟ brave, شجاع. grandpa was a because he didn't expect to see us today. جدي كان ايه؟ لان هو لم يتوقع ان هو يرانا اليوم. طبعا هو كان متفاجئ, يبقى ايه؟ surprised. if something is a, it doesn't cost too much money. لو حاجة بتكون ايه, هي لا تكلف الكثير من المال, يبقى ايه؟ cheap, لو هي رخيصة. I have a problem in my English, can you help me? طبعا انا عندي مشكلة بالانجليزي بتاعي, يبقى problem ايه؟ problem with. طبعا ده كده درس النهاردة, اتمنى تكونوا استفدتوا معايا. لو في اي اسئلة ياريت تكتبوها في الكومنتس. ياريت ما تنساش الاعجاب بالفيديو والاشتراك في القناة. Goodbye.